گزارش یہ ہے کہ اج صبح نا واقعہ ہے، جڑا اساں پروٹیسٹ کرنے ساں پئے، پراپر ایک دھرنا لائی کے آرگنائز کیتے سی اور 52 رکنی کمیٹی ڈڈیال نے جس آرگنائز کیتے سی کہ اساں اس طریقے نال اپنا ایک کشمیر نی طرفوں ایک موقف دینا ہے کہ اساں کی سبسڈی نہیں لبنی سی۔ اساں منگلا ڈیم نا جڑا بہت سارا رقبہ ہے، وہ پانیاں وچ ہے، اس نے پر اساں کی بجلی پر اضافی ٹیکس نہیں لبنے پئے۔ اساں اس حوالے نال ایک ایز اے کشمیری قوم ہونے نے ناطے اساں ایک آرگنائز کیتے سی پروگرام، جس کی اج صبح نے مختلف اوقات پر کچھ بندے جڑے نہیں پتہ وہ بندے کون ہیں، لیکن دسیا یہ جانا ہے کہ وہ یونائیٹڈ موومنٹ نے بندے سن، جنہاں صبح صبح اچھی کے ساڑے اس دھرنے وچ کچھ جھنڈے ایڈ کیتے نے اور کچھ ایسی ایکٹیویٹی اتھا کھلی کے کچھ الفاظ ایسے ادا کیتے نے، جنہاں نی وجہ تو اساں مزید انتظامیہ کی انفارم کیتا ہے کہ اساں نے دھرنے وچ ایسی ایسی چیزاں ایڈ ہونیاں پیاں، تے لہذا تساں اس نا مداوا اساں نال کیا کری سکنے ہو۔ انہاں اساں کی بجائے اس نے آخنے نال کہ اساں انہاں کی بلائی کے تساں نال گل بات کرنے آں، انہاں کی سامنے رکھی کے گل پچھنے آں کہ انہاں کیڑے الفاظ استعمال کیتے نے۔ اے آخنے نے بجائے پولیس آلیاں اساں کی دھکے مارنا شروع کیتے اور انہاں کی اے آخیا کہ تساں اتھوں روڈ کھولو۔ لہذا اساں روڈ اپر کھلتے آں، ساڑا بنیادی حق ہے، اساں ایک ریکارڈ کرانا چاہنے ساں، اپنا موقف دینا چاہنے ساں۔ اگر انتظامیہ اساں نی گل نہ سنسی تاں اساں پھر روڈ اپر ہی بیساں۔ روڈ اپر بہی کے مزید اعلیٰ اداریاں کی ریکویسٹ کرساں کہ یار اساں نی اچھی گل بات سنو، اساں کی مطمئن کرو کہ آخر اے ہویا کیا ہے۔ اے آخنے نے بجائے جیڑا ایس ایچ او ہے، وداؤٹ وردی ہے، اساں کی کیا پتہ تو ایس ایچ او ہے، اور اساں کی اس نے نال کچھ اس نے پولیس ملازم نے وی نہیں پتہ، او کون ہے، قیصر ناں ہے، کوئی اور ناں ہے، اور ریٹن اساں درخواست دینے کی کوشش کرساں کہ انہاں پریکٹیکلی اساں کی دھکے ماری گیا، تساں اتھوں اٹھو۔ اساں اتھے مقامی رہنے نے لوک ہاں، ساڑی عزت نفس مجروح ہوئی ہے، ساڑے اتھے لوکاں نے ذہناں پر خوف طاری کیتا گیا ہے، لہذا اس نا مداوا اساں اپنے وزیر کولوں گھننا چاہنے آں، جیڑا اساں نا نمائندہ ہے۔ اساں اس کی آخنا چاہنے آں، انہاں گلاں نا اساں کی مداوا کری کے دے یارا کہ آخر اے تہاڑے ملازم ہن، اساں نے ملازم ہن اور اساں کی دھکے مارنے پئے۔ سب تو جیڑی میں اے بانا چاہنا آں، قانونی گل بانا چاہنا آں کہ وداؤٹ وردی، وداؤٹ وردی سویلین بندہ اساں کی کس طرح دھکے ماری سکنا ہے؟ میں فی الفور آخنا آں پہ اس نے پر ایف آئی آر درج کیتی جائے اور اس کی اے بایا جائے کہ تو اگر ملازم ہے تے تو کی آفیشل وردی دتی ہوئی ہے، تو اس وردی نال آ، اساں کی منع کر، ساڑے نال مذاکرات کر، تو اتھے نائس لگا ہے۔ اساں نال انہاں اچھا نہیں کیتا، انتظامیہ اچھا سلوک نہیں کیتا، جس کی وجہ تو اساں ہن روڈ پر بیٹھے ہوئے ہاں اور اس وقت تک بیساں جس وقت تک اساں کول معقول بندے اچھی کے اے یقین دہانی نہیں کرانے کہ اگر وردی نہ لانے نی وجہ کیا ہے، شوز نہ لانے نی وجہ کیا ہے اور اساں کی دھکے مارنے نی وجہ کیا ہے۔ اے معقول اساں کی جواب دینا چاہیے۔